عزو السلام سنة تقبلوا زخبركم تعزبتنا نلوم عربي 12 مجابيت فرق معلتم فرقان زتدالو سينو مسنادنا نفلم علونا نمكتتالكم بخلو زعدم إيدن قبل سلاسي فيلمه كندرست زينا تمالي بستقبل مرمراتات إسران حال الزيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيتو كفل مدبحة هوسبيتال أورتا عوامتاتون نابع بلا 500 تحبيرو أبنو الزبا حبورو مترنا في عدتات مسارات نمعواله كم زنت أفتقليتو أب نيجيريا بمدكعتي وطلع لثلاثة سنة لما وين سوات كم أفتقليتو منجست فرنسا كورونا فيروس نمكتا كابنا بن بريطانيا كلا سوعة هاجراتن عقيتو وتصنح مقشتات كفيتواو أب كتما كايرو أب فابريكا على باب زقادة محرقة بارع 27 كم زموتو تحبيرو زرزرات زينا حبريتا كاب منستر عنا تمالي 11 مجابيت أب موشة بمأكلاتن كفلتات تمالا الاستحماماتن زباتات قاش باركان مأكلن بستقبرن على لابراتور مرمراتات 21 زيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيتهم كابزيوم 13 أب موشة بمأكلات زبا قاش باركا مالت حموشت أب أم حجر 4 أب أديبارها 2 أب غردت 1 أب قولج 1 دمه أب علي قدر توشيبهم زتنحيوم اتوم زترفو شمونتا دما أب كفلتات تمالا الاستحمامات أسمرا زوا مأكل بزتقبر مرمراتات يوم ملكفتهم ترقاقيتهم إذا كم ديلون كلو أب هوسبيتالات تعقيبهم كنكن كجبر اللهم زتنحو 53 أب زبا قشباركا 1 دما أب زبا عن سباب تقلال 54 زيقاتات حاويهم نناب بيتهم تفانيهم بز مسارت تقلال قطر بكورونا فيروس تلخفو زيقاتات كسابلومي 3900 بتحلهم كل التشحن 599 كابزيوم حاويهم زتفانو شوعته بموز زتفليو 410 دما جناب هوسبيتالات تعقيبهم زركب يوم منستر عنا 12 مجابيت كل تشحن إسران حدن أب هاجراوي موكسي هوسبيتال زركب كفل مطبحتي عقمتاتو ببقوانو إنا معبلس لزمته زهبو أقلقلوتاتون ممحياش كم زرعيت حبيرو فرتنا عندهم نزدالو التوزينة وتبطب بيسعب كفل مطبحة هوسبيتال أورتا بعام 7 مسارحتاتنا معبلة بممتو زهوب أقلقلوتون بودور الجنة تمحيش 500 تقليتهم حلفت كفلي دكتور يوسف تولدمس إيرينا أبز قبرك على محتت زوهاب أقلقلوت مطبحتي نهيت أنا عبيتن كوينو جيزين هتصنت حمامن أبقمت آتي 5 كايد بمتكاس حافشوا مطبحتي ناي رأسي ناي سرعات شنتي ناي كوليت ناي كانسر كمون سوصعت نياتات كيلاتات بمتحجز كايد نهيت أنا مطبحت 5 تقلل أبتنبر أوان دما أب عمت كابشين حمشتم إتن كسب كل التشحة في شو مطبحت 5 كايد حبيرهم. تي نايت عينت مطبحتي نخفف لومينا حفشوا مطبحتي نبل ناي رأس مطبحتي نعملت كم زناي سنمتني نيورو سيرجري نبلو مطبحت له تجبروا له أحدو ناي سرعة الشنتي مطبحتات ناي كوليت ناي فحنيا خمون ناي بروستيت مطبحت تجبروا له أحدو لنا قبل عديو تفعل عينت خمس مس ناي نعملت ناي كانسر تتححزة مطبحتات تجبروا له أحدو تاتونا لنا قطري بزحلوه ناي حجي كاب عامتنا بعامتون لا تفعل عليه زخي عملنا بعبرهم زخصت لوطي عينت حماماتون كم صغير زدقسه دكتور يوسف هتص مطبحت زدليو ناي موصار معنتا ناي كسعه ناي غورنغوريت بزياده جن ناي كانسرنا وسخي مص خم زلو ارديوم منستر طعنا نممعبال عقم سب عب قول حتى هيو يسرحلو سلازلو امناي محصنن قلعن كو وهاب ستوطنا ناي دحره مرقه تمرتي ابز قصل سومنات كجمر مخانو دكتور يوسف بتوسخ حبيروم كابزا تمت زلا سومن جميرنا ويكا دحر خلت سومن حمشت زخونو حكايم مكرات حكايم ابتناي سيرجري ويناي في المطبحتي سلطنا نخغبرو وتقبلنا لنا نساتومون معنا تكيوم مثلا ندسرحو ابتا اغلغلوت ترى نخلوهم تسفى قبر لبدا كوفيد 19 نمقطع نستقبر صعرتات املكيت دما لعلواي حيل عمام بزوصو ممرح مسرت كفل مطبحت هوسبيتال اوروتا قطر تحكمت بمقدال نتم هوصو زبهالو حمامات انت زي كوينو سرحو ازحتي لمصنحو زغلص دكتور يوسف حجغن نام نبر اغلغلوتو تمليسو خمزلو بمبره تغلغلتي قطعتات محبراو مرحق بمزوتار طعنهم كحلو تلابيوم ابلعلتي تنقاقتات مالتيو تخلنا نفلطو تنقاقتات هوسبيتال قصري تحكمتي موحد مالتي حجي
بفلاي كفل متبحتي ندحر كزارب كوينه كتصنح زخل نجارات نختصنحينا غيرنا تحكمتي نعم نتوجد زي كون متبحت له نحمود كرتي تصصر زلو تتصنحه بمدهانيت ناتخانخنكا ختصنحونا نعم نتي زقل زلو غرنغريت زلو سب قتال زي كون حمامات ወይ ህጹጽ ዘይኮነ ሕማማት አሉ ሕጂ እዚኦም ታይና ጌርና በደረጃታት ስትራቲፋይ ጌርና ነቲ ዓይነት ሕማማት ትኽጸንሕ ዝኽእል ከይተተንከፈ ከም ዝጸንሕ እቲ ህጹጽ ክተርፍ ዘይክእል ነገር ግን ስራሕ ከይተቋረጸ እቲ ኣገልግሎት ከም ዝወሃብ እንዳገበርካ በዚ ስትራቴጂ እንዳኸድና እቲ ሓደጋ ክንቅንሶ ኽኢልና مترناف عدتات أب موحز التمالئ محبر قطبة وربحاتات بقليل زي قمت تراي زلوا أب نوزباها بروز التسلاسل النتفتات نزز أقول لحيو وكل إيرينا هاب تقرقش تسفى مريم نزد لو زينا وتسابالو بكل حدقو كأربو يوم أب نوزباها برو فاحيلن زنبر عدتات مترناف زي تغيرت عاري محبر أقلقلوتان مودادن تتقامنتون من رقاتن دلدل مسارت كم زن صفة قليزهم أما عدارت نوزبا توفتوي قبر مسكال نيرينا بزهابو حبريتا ህዝቢ ሳላስተ ጠርነፈት ካላት ትምርትን ጥዕናን ከምውን ፕሮጀክታት ጹሪሽ ተማይን ካለ አገልግሎታትን በብከባቢው ከም ተዋደደ እዚ ድማ ብምዕባለ ናይቲ ከባብን ህዝብን ዓባ አስተዋጽኦ ከም ዝገበረ አብሪሁም አመዳያ ጥዕናን ትምርትን ዝተገብረ ወፍሪ ብዝምልከት ሓንቲ ማእከል ጥዕናን ሰለስተ መደበራት ጥዕናን ከምውን 13 መዋዕለ ህፃናት 10 ናይ መባእታ 8 ናይ ማእከላይ ክልተ ድማ ናይ ካልኣይ ደረጃ ብጥቕላላ 33 ትካላት ትምርቲ ከም ዘለዋ ዝጠቐሳቶ ፍትዊ እዚ አገልግሎታት እዚ ህዝቢ ርጉ ህይወት ክመርሕ ከም ዝሓገዘ አረዲዩም ሃበሮ ቅድመ ናጽነትን ድሕሪ ናጽነትን ዘለዋ ህይወት ከተዛምዶ ከለኻ ናይ ሰማይን መሬትን ህዝቢ መጀመርያ ካብቲ ፋሒልዎ ዝነበረ ብዝተወደበ መልክዕ ዓድታት ክምስርት ከም ዘሎ ኣብቲ ዓድታት ምስረተሉ ዝነበረ ከዓ ንዑ ዘድልዮ ማሕበራዊ ህይወት ማሕበራዊ ናብራ ሙቃም ብማይ እንድሕር ጀሚርና ንኣብነት ዳርጋ 80% ጽሩይ ማይ ትሰትት ህዝብና ጥዕና ተካላት ናይ ጥዕና ተካላት ቅድመ ናጽነት ኣብዚ ከባቢ እዚ ሕክምና ዝበሃል ኣይንፈልጥን ሕክምና ዝበሃል ኣይነበረን ድሕሪ ናጽነት ግን ማእከል ጥዕና ሓደ ኣለና ሰለስተ መደበር ጥዕና ኣለና እዚ ህዝቢ እዚ 50,000 ትንፋስ ኣለና እንድሕር ኢልናስ 4 ተካላት ጥዕና ኣለዎ ትምህርቲ እውን ኣብ ነፍሲ ወከፍ ሽንጭሮ ኣለና ከዚ ልዕሊ 10 ኣለና መዋዕለ ህፃናት ዘመናዊ ህንፃ 3 ኣለና መባእታ 10 ኣለና ማእከላይ ደረጃ 8 ኣለና ካልኣይ ደረጃ 2 ኣለና መምሕዳራት ከባቢ ፍልፍለ ገለት ቃርዖበል ዓሪታይን ተጠቀምቲ አገልግሎት ኤሌክትሪክ ክኾና ከለዋ ገለ ክፋልቲኑ ዞባ ድማ አገልግሎት ተንቀሳቃስን ስልክ አልቦ ቋሚ ቴሌፎንን ከም ዘለዎ ዝሓበረ አቶ ፍትዊ ዓድታት ፍልፍለ ሃበሮ ጻዕዳን ዓሪታይን ብርሰውጥን ዝተደኮና ምዃነን ኣብ ምዕባለን ዝምስገን ተራ ከም ዝነበሮ ገሊጹ ኩሉ ብርሰውጥን ይስራሕ ደሎ ንኣብነት ኣብ ዝሓለፈ ዓመት ሰለስተ መምሕዳር ከባቢታት ፕላን ናይ ርሰውጥን ናይ ከተማታት ትገይሩለኒ በተን ክልተ ከባቢታት ከኣኒ ተን ሰለስተ ከባቢታት ከኣኒ ፍልፍለ ሃበሮ ጻዕዳ ዓሬታይ ርሰውጥን ወጪወኒ ሙሉ ተተግቢሩ ሰብ ብፕላን ተዓዲሉ መሬቱ ፈሊጡ ኣብ ምህናጽ ዝርከብ ደሎ ገለትን ቃርዕበልን ከኣኒ ላንድ ዩዝ ተገይሩ ኣብ ካርታ ተሓንጺጽሎ ኣብ መሬት ግን ገና ሕጂ መመልካት ክግበር ማለት ኩለን መምሕዳራት ከባቢ ብዘይካ ኣፍዓዩን ብመገብቲ ጽርግያታት ዝተራኸባ እኳ እንተኾና እቲ ንዞባ ብጎቦታትን ስንጭሮታትን ዝተኸበ ምስ ምዃኑ ብፍላይ ኣብ ወቕቲ ክራማት ህዝቢ ብኣገልግሎት መጓዓዝያ ከም ዝሽገር ብምጥቃስ ገና ዘይተጠርነፈ ህዝቢ ተረባሒ ማሕበራዊ ኣገልግሎታት ክኸውን ምእንቲ ክጥርነፍ ተላቢዩ ኣብ ንኡስ ዞባ ኣፍ ዓበት ደቂ ኣንስትዮ ነብሰን ክኢለን መነባብሮአን ክመርሓን ከመሓየሻን ብሃማደ ዝተተግበሩ መደባት ውፅኢታውያን ምንባሮም ተገሊጹ ኣደ መንበር ማሕበር ኣብቲ ንኡስ ዞባ ወይዘሮ ፋጥና ሓመድ ኣብ ዝሃበቱ ሓበሬታ ኣብ መምሕዳር ከባቢ ኖር ኣንስ ኣብ መስናዊ ሕርሻ ክነጥፋ ደገፍ ናውቲ ዝተገብረለን 3 ደቂ ኣንስትዮ ዘተባብዕ ምዕባለ ከም መዝገባ ሓቢራ ወይዘሮ ፋጥና ኣስዒባ ኣብ መምሕዳር ከባቢ ፈልከት ብስንጀር ሰልጠና ደቂ ኣንስትዮን ጽቡቕ ከስጋስ ከም ዘርኣያ ብምንጻር
ኣብ መደባት ብዝለዓለ ክድፋኣሉ ዘተባብዕ ኮይኑ ከም ዘሎ ኣብሪሃም ኣብቲ ኣጋጣሚ ኣመሓዳሪ ዞባ ኣፍዓበት ኣቶ መሐሙድ ኑር ዓቕምታት ደቂ ኣንስትዮ ንምምዕባል ዝካየድ ጻዕሪ ንሃማደ ጥራይ ዝምልከት ስለ ዘይኮነ ምምሕዳር ንኡስ ዞባ ዓቕሙ ዘፍቅዶ ምድጋፍ ክገብረለን ኣረጋጊጹ ስዒቡ ዝቐርብ ዜናታት ወጻኢ ዝኽበርኩም ተዓዘብትና ድሕሪ ዝሓጻር መሰጋገሪ ደጊመ ክምለሰኩም እየ ምሳና ጽንሑ ኣብ ዜናታት ወጻኢ መንነቶም ዘይተፈልጠ ዕጡቃት ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጀርያ ኣብ ዝርከባ ሰለስተ ዓድታት ብዘካየድዎ መጥቃዕቲ ህይወት 30 ሰላማውያን ሰባት ከም ዝጠፍአ ማዕከናት ዜና ንሰብ መዝተ ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን በቲ ናይ 11 መጋቢት ፍጻመ ብርክት ዝበለ ኣባይቲ ከም ዝተቃጸለ ዝገለጹ ናይ ቀረባት ዓዘብቲ ጸጥታዊ ኩነታት ናይቲ ከባቢ ናብ ዝተሓተ ደረጃኡ ወሪዱ ከም ዘሎ ኣረዲኦም ነቶም ዕጡቃት ንመሓዝ ተኻየደ ስርሒት ከም ዘይተዓወተ ሰብ መዝ ናይጀርያ ሓቢሮም ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ኣብቲ ከባቢ ተደጋጋሚ ጭውያ ክካየድ ምጽንሑ ጸብጻባት የረድኡ መንግስቲ ናይጀርያ ሽበራውያን ዕጡቃት ንምህዳን ካብ 2016 ገዚፍ ሰራዊት ኣዋፊሩ እኳ እንተሎ ኣብ እቲ ወፍሪ ህይወታዊ ውጽኢት ከም ዘይከኣለ ተገሊጹ ጸጥታዊ ኩነታት ሰሜናዊ ናይጀርያ ብፍላይ ድሕሪ 2009 እናንቆልቆለ ከም ዝመጸ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ መንግስቲ ፈረንሳ ኮሮና ቫይረስ ንምግታእ ካብን ናብን ብሪጣንያን ካልኦት 7 ሃገራትን ዓጊትዎን ዝጸንሐ መገሻታት ዳግማይ ከፊትዎም ብመሰረቲ ሓበሬታ ናብ ኣውስትራልያ እስራኤል ጃፓን ሲንጋፖር ደቡብ ኮርያ ኒውዚላንድን ብሪጣንያን ተቋሪጹ ዝጸንሐ መገሻታት ክጅምር እዩ ጊያሾ ቅጥዕታትን ኣገባባትን ምክልኻል ኮሮና ቫይረስ ከማልኡ ከም ዝሕተቱ ዝገለጸ ሚኒስትሪ ቱሪዝም ፈረንሳ ናብ ሃገሩ ቅድሚ ምእታዎም ካብቲ ቫይረስ ናጻ ምዃኖም ዘረጋግጽ ሰነድ ከቕርቡ ከም ዝግባእ ረዲኡ መንግስቲ ፈረንሳ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ንምክልኻል ኣብ መወዳእታ ወርሒ ጥሪ 2021 ዳግማይ ናይ መገሻ እገዳታት ከም ዘጽንዐ ይዝከር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሜሪካ ክሳብ ፈለማ ወርሒ ሓምለ ናይ ዝዓመት እዚ ካብ ኮሮና ቫይረስ ናጻ ክትከውን ይስራሕ ከም ዘሎ ፕሬዝደንት ጆ ባይደን ሓቢሩ ፕሬዝደንት ባይደን ኣብ ኣሜሪካ ክታበት ክሳብ ፈለማ ወርሒ ጉንበት ብግቡእ ክባጻሕ መደብ ከም ዘሎ ብምጥቃስ ሃገሩ ኣብ ወርሒ ሓምለ ካብቲ ቫይረስ ናጻ ምዃና ክእውጅ ከም ዝኽእል ኣሚቱሎ ኣብ ርእሰ ከተማ ካይሮ ግብጺ ኣብ ዝርከብ ፋብሪካ ዓለባት ማል 11 መጋቢት ብዘጋጠመ ሓደጋ ባርዕ 20 ሰባት ከም ዝመቱ ንሰብ መዝዲ ሲቪላዊ ድሕነት ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ኣቃሊሐን በቲ ኣብ ምብራቃዊ ወሰናስንታ ከተማ ዝተኸስተ ሓደጋ ካልኦት 20 ሰባት ከም ዝቆሰሉ ዝግለጽ ዘሎ ዛጊት ጠንቅቲ ሓደጋ ከም ዘይተነጸረን ንምፍላጡ መርመራ ይካየድ ከም ዘሎን ተሓቢሩ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ኣብ ከተማ ካይሮ ኣብ ፋብሪካ ቆርበት ተመሳሳለ ሓደጋ ባርዕ ከም ዝተኸስተ ጸብጻባት ይጠቕሱ ኣሜሪካ ኣብ ሞዛምቢክን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ዝንቀሳቐሱ ዕጡቃት ኣብ መዝገብ ሽበራውያን ኣስፊራቶም ዕጡቃት ምስ ሽበራውያን ጉጅለ ዳዕሽ ቀጥታዊ ምትእስሳር ከም ዘለዎም ዝጠቐሰት ኣሜሪካ ኣብ ልዕሊኦም እገዳ ክትውስን ምዃና ኣፍሊጣላ እቲ እገዳ ኣብ ኣሜሪካ ዝርከብ ንዋይ መራሕቲ ናይቶም ዕጡቃት ዘደስክልን ናብ ኣሜሪካ ከይገሹ ዝኽልክልን ምዃኑ ተገሊጹሎም ብዘይካዚ ኣሜሪካ ነቶም ዕጡቃት ኣብ መዝገብ ሽበራውያን ምስፋራ ኣብ ልዕሊኦም ኣህግራዊ ስርሒት ክካየድ ባይታ ዘጣጥሕ ከም ዝኾነ ተገሊጹ እቶም ዕጡቃት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሞዛምቢክን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ዘካየዶ መጥቃዕትታት ሰብኣውን ንዋታውን ጸጥታውን ክሳራታት ከም ዝወርድ ጸብጻባት ይሕብሩ ኣሜሪካን ቻይናን ዝመጽ 18-19 መጋቢት ስትራቴጂካዊ ክብላ ዝገለጸ ርክብ ላዕለዎት ሰብ መዝግ ከካይዳ ምዃነን ሓቢረን እዚ ኣብ ኣላስካ ክካየድ ተመዲቡ ደሎ ናይ ገጽ ንገጽ ርክብ ፕሬዝደንት ጆ ባይደን በትረ ስልጣን ካብ ዝሕዝ ናይ ፈለማ ርክብ ክኸውን እዩ ቀንዲ ኣጀንዳ ናይቲ ርክብ እንታይ ምዃኑ እኳ እንተዘይተሓበረ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተፈጢሩን ዘሎ ጂኦፖለቲካዊ ረብሓታት ዝመንቀሊኡ ዘይምቅዳው ንምህዳእ እወታዊ ተራ ክጻወት ከም ዝኽእል ግና ይእመት ፕሬዝደንታት ክልቲአን ሃገራት ዝሓለፈ ወርሒ ለካቲት ናይ ፈለማ ናይ ቴሌፎን ርክብ ከም ዘካየዱ ይዝከር ዲፕሎማሲያውን ንግዳውን ዝምድናታት ቻይናን ኣሜሪካን ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት እናሻሕከረ ከም ዝመጸ ጸብጻባት ይጠቕሱ
نمودات زينا بايتو تصدتا حبرات هاجرات أب ميانمار بعلوا سلطان حيزو أب العلزلو وتعدراو جوجلة سوغمتيك وسدان نزرق أمامه روسيان تشاينان نايك أو في مثلا تتكيمن داغماي عقيتنو روسيان تشاينان أب العلي ميانمار زقبر قداماو متتتاو نتخونتات مليسو زحلالخ مهانو بمتكاسين نتي ببريطانيا زرق أمامه عقيتنو زلوام كلتين هاجرات أقدمن نزرق تمساسال أمامه كم زعقتو تابت يحبرو أب ميانمار أب فلما زحلف ورحي يكاتيت دحرز تخايد علوا حيال حزبا ونعبن عقرقرن تفتيرو كم زلو يذكر نتخونتات نمهداء تباهيلو زقبر زلو قداماو متتتاو مليسو يخررو كم زلو تنتن تزغلصو أمريكا تركبن حيالان هاجرات أب العلي زتوسنو عزز سراويت ميانمار اقراتات كم زدقا يذكر نلو مقاتر زد تدالو زينا ومسنادونا بستزازي ملون سلامة تالكم نمسكن